سيد ۽ پهلوان دادل شيدي. هن کان پوء وري آئون غلام نبي وڙهنداسين. تاريخي مقابلا آهن. ميلو سائين حضرت بچل شاهه بادشاهه رحمت الله عليه جو ايوارڊي ميلو آ. هوشيار واه واه هوشياري سائين اندر بچي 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 هل هل ادا ڪپڙا سنڀال او ڇوٽو ڪپڙا مارا کي کڻي ڇڏا لڳي تاڙي ويلو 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 شاهه جي قدر ڪري هيڙي هيڏانهن پرين پيارو باس محمد اسماعيل تل هاڻي جوڙي سيد واه سائين اياز شاهه بخاري واه توکي مولا عزت سان نوازيو ڪنهن جو ڀاڳ ڀلو هيڙي امين شيدي جو قدر ڪريو واه ڊورا سائين الا ڪٿان يار خدا ٽوپي پيل جي ڏسڻ ۾ لڳي. ادا هي هر قوم جي هر ذات جو ميلو آهي. سيد اعليٰ رسول جي اولادن پنهنجو فرض عزت ۽ محبت پيار ڪرڻ. هي ميلو سڀ ڳوٺ وارن جو آهي، رندن جو آهي، ڪيرن جو آهي ۽ سوڍن جو آهي، خاصخيلين جو آهي، ملاحن جو آهي، چنڊاڻين جو جيڪي به چانڊيا برادرن جو به آهي پر ميلو ٻارڻ برادر سڀني جو ميلو آهي. مرشد جي ميلي کي اهڙو رنگ مچائجوس جو هي وري به زندگي ياد رهي. 12 مهيني جو ميلو هڪڙو آهي. ۽ هتي سڀاڻي آخري ملاکڙو هوندو، الوداعي ملاکڙو هوندو سڀاڻي جنهن ۾ درگاهه جي نالي تي بل هوندا، ايوارڊ هوندا. ۽ دوستو جيڪي واپاري آهن ڳائڻا آهن انهي جي اوهان کي پارت سڀ ڪو اميد ڪري آيو آهي پري پري کان ۽ اهڙا دادلو مرچون دادلو جنهن کي آئون ڏيڍ ڪلو کير ڊيلي اوڌر تي پياريندو آهيان. واه دادلا شيدي. پهلوان هوشياري واڙي دادلا واه مل پهرين مقابلو سخت 17,000 روپيا انعام واڙي دادلا واه ڪوئي مقابلو سخت هيرا ڀلي جوڙي پهلوان هوشياري ملا واڙي ملا واه ملا مڙي ملي بي ملا جو پٽ ۽ سجاد راڳو صادق علي پٽ هير احمد منهنجو پياري پيارو ڀاء هيرا مرچ موالي ملاکڙي ۾ موجود سائين بچل شاهه بادشاهه جي ميلي جي ۾ جنهن ۾ اسٽيج ڊراما سڀني دوستن سان پيدا ڪري ٿي اسٽيج ڊراما جي ڏسجو ۽ رضا پري بعد اشرف شوري صاحب جن کي اسان ڀليڪار خوش آمديد چئون ٿا. وڏي مهرباني ادا اشرف شوري صاحب جن جو. هاڻي پهلوان رضا پري طرفان گلاب جاکرو هيڙي ملهه تو جي ملهه هاڻي اچي پهلوان جي چئلينج ڪيو آهي جي. يار غلام نبي توسان جي آئون ملهه وڙهيس ته منهنجون پاسڙاٽيون ٽي پهرين ٽٽل آهن. پر شاگرد آئون به عنايت خاصخيليء جو آهيان جيڪو ڪنڌ کان مٿان ورائي ملهه کي پٽ تي هڻندو آهي. آئون ٻنهين کي ٻوڙيندوس ٻنهين کي گڏ. اڙي يار توسان ته جهيڙو ئي ڪونهي نه. ملهه آئون سائين اياز شاهه سان وڙهندس. پوء وري هٿ ٻڌي ڇڏيندوسانس سائين رحم ڪري ڇڏ. ۽ مرچو جو منهنجو مقابلو ٿيندو اڄ مل جو مرچو گهڻا ڏينهن تو ويڊيوئن ۾ تو ماڻهن کي ٻوڙيو آ اڄ تنهنجي منهنجي خبر پوندي اڄ دوستو مرچو خاص هتي مل وڙهڻ جي لاء آيو آ. اڙي يار استاد غلام نبي تون لڳي ٿو لڳي ٿو ته مون کي تون هيئن ڪرائيندين. سو دوستو هي مل پهلوان جيڪي آهن اهي اسان جي سنڌ جي ثقافتي راند آ مل. سو پنڊال ۾ موجود سڀني دوستن کي هٿ ٻڌي گذارش آ ته هي مل پهلوان جيڪي آهن اهي اسان جي سنڌ جي سونهن. موالي لڳي تاڙي تاڙي. اکي قسم نه درگاهه تاڙي جو يار هي ته ماشاءالله فنڪار هي تمام مرچ موالي پڄي ويو يار منهنجو. علي گل پنور جا قرب جي اسان لاڊ وارن کي 100 روپيا انعام ڏني. علي گل پنور، علي گل پنور. هوشياري هي هاڻ هيرا سجاد راڪو ۽ پهلواني دا ميدان تي هل نصر الله شيدي هاڻي پهتو ملاکڙي ۾. پهلوان مزو ٿيندو سڀاڻي اڄ ميدان تي تا پهلوان ههڙي ندي ملا ههڙي ندي ملا اهو ٿي نصر الله شيدي جيسين ايوارڊ ڪيو ڪراچي مان. پئجي آ مالا مان شيدي گلاڻي ۾ اچي ڪو چوندو ته منهنجو مقابلو ٿيندو. الله ڪري تون چڙهين ته مزو ٿئي. پراڻا وري ٽڪر ته خبر پئي هاڻ همت تو ۾ يا مون ۾ ڏسون ته مزو ڪنهن جو ٿو ٿئي. هوشياري پهلوان سائين فرحان شاهه کي انعام ڏيو. سيد فرحان شاهه جو قدر ڪريو. ڏاڍا ڌڪ لڳن سيد آ سيد جو قدر ڪريو. ههڙي چانڊيا برادر عمراڻي برادر چانڊيا ملاکڙي ۾ موجود آهن. ههڙي برا رئيس اقبال خان رند هيڏا مڪلي ٽي وي واڙي شيدي آ. راشد آواز مار ٿوري دير بند ڪر. هوشياري واڙي گلال نبي تو جو جاٺو واڙي شيدي تو جو جاٺو. هاء هاء هيڏا پيسا بل ٿيان سائين تي سائين اعلان ڪرائيندو. ادا اسان جا انا اوسر آ هاڻي آ ميري شيدي ان جي لاء به انعام موڪليو ملندا تو پيسا بوڏا آهي تو ڏانهن ڳالهه ساڳي آ هو اچن. هوشياري هاڻي ابا هاڻي مزو ٿيندو لڳي تاڙي ڇڏي مهمان ابا مهمان آ شيدي. هاڻي غلام نبي شيدي ۽ منهنجو مقابلو ٿيو لڳي تاڙي. شيدي جو قدر ڪر اچي دادلو شيدي سائين اياز شاهه اچن ميدان تي. اياز شاهه پهلوان. منهنجو مهمان آ ڀلو پهلوان ڀلي ڌڪ سڀ ڏين پر منهنجو ڌڪ مونکي خبر صفا خراب آ. هينا ڪهڙو بل مدار انعام ٿيندو انشاء الله دادلو شيدي ۽ مقابلو ڪندا پهلوان سيد اياز علي شاهه شيدي ۽ پهلوان ملا پهلوان ملا ۽ پهلوان سجاد راهوڪڙو مل پئي پهرين مقابلو سخت آ شايد ملا مان غلام نبي شيدي مان جيڪو چڙهندو ان سان منهنجو مقابلو ٿيندو. هوشياري واه ملا واه واري ملا واه. ملا ۽ پهلوان راهوڪڙو مل پهريان مقابلو سخت لڳو پيو آ. ادا گاڏيون پارڪنگ ۾ بيهاريو ۽ پنهنجي حفاظت سان گاڏيون بيٺل هونديون. سائين شير جو لاڙ پير مون بڪل 200 روپيا. هوشياري وڏي مهرباني رند بلوچن جو ههڙي سيد علي احمد شاهه بادشاهه مل ڪنهن ماريو. ۽ محمد اسماعيل عبدالغفور ڪير ڪير برادر ۽ سوڍا برادر خاصخيلي ملا چنڊاڻي رند بلوچ هيڏا ڀلي جوڙي وڙهي پيا مرحوم علي بيگ ملاح جو پٽ پهلوان هيڏا نديم ملاح پهلوان سجاد راهوڪڙو ۽ دوستن جون وڏيون مهربانيون. اڄ مرشد حضرت سائين بچل شاهه بخاري رحمة الله عليه جو اڄ هي ٽيون ملاکڙو ٽي ڌمال آهي جنهن ۾ مل پهلوان روز تبديلي ٿيندا آهن. هيڏا پهلوان. اهڙا مقابلو ڪندا. هيڏا يوٽيوب تي تان مڪلي ٽي وي رکندا سنڌ ۽ بلوچستان جا ميلا ملاکڙا. با خدا به جوکي جو سائين تي 500 ابا وهيرو ملو وهيرو ڇا آهي ميدان خالي ڪريو نه. ابا بل رکو بل رکو. هلو هيڏا ڀلي. تاڙي لڳي ۽ دوستو سو سو کي نا ڏسو سائين تي بل سڀ رکو. با اڪبر رند جو هن جوڙي تي 500 روپيا آهي ۽ ملاح جو قدر ڪريو. ۽ سائين فرحان شاهه ٻئي ملو ڪري ويو هن جو به انعام حق ڀلي ڪري ويو هجي پر سيد سيدن جو ميلو آ سائين شير محمد شاهه سائين فرحان شاهه جو به انعام حق آ. ڀلو مقابلو ڀلو مقابلو ڀلو مقابلو. بس بس. سائين جو ڀاء آهي ان جو انعام حق آهي ان کي انعام وٺي ٿا ڏيون ان کي انعام وٺي ٿا ڏيون. دادا احمد ڪير جا ۽ باقاعدي ايترو سائين تي بل رکو نه دادلو اڃا ٻار. سائين تي بل سڀ رکندا بابا. خميسي ڍوڪي جا 500 روپيا. خميسي ڍوڪي جو 500 روپيا. با احمد ڪير جو 500 روپيا مون ٻڌايو. سائين تي سڀ رکندا طرف سئو سئو ڪندا تڏهن به آئون چوان ٿو قسم خدا جو اڏا ڪيڏو بل ٿي ويندو تاڙي لڳي سيد ذات جي لاء سيد جي لاء. ههڙي سائين عياش آ. با بلاول چنڊاڻي جو سائين تي 100 روپيا ڇا جي ڪري سائين تي بل رکو هر قوم سان منهنجي اپيل. ستار ڪارو نعري نه وارو ان به 200 سيد تي رکيا آهن تاڙي لڳي هاء ري ستار ڪارو نعري نه وارو ها ستار ڪارو نعري نه وارو ها اهو اٿئي ستار ڪارو نعري نه. 500 پهرين ڏيان آئون ٿو. بابا ڇڏيو بس. اهو ٿئي دادلو. هي ته اڃا 11 سالن جو 20 سالن جو ٿيندو ريل به غلطي ڪندو سائين. اڃا ته هي اوڌر وارو کير ٿو پيئي، روڪڙن جو پيئندو ته ماري وجهندو ملن کي. اوهان تي بل 700 روپيا، سائين علي محمد شاهه جا 500 روپيا، سائين شير محمد شاهه جا 200 روپيا. تي ادا دادلو شيدي سائين فرحان شاهه. هوشيار. شيدي، عمير شيدي، نصر الله، او عنايت خاصخيلي، عمير شيدي، مل پوئين مقابلو سخت 2500 روپيا انعام آهي ان جوڙي تي 3200 ان جوڙي تي ابا ابا مهندي ملا وي مهندي ملا هاء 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 عنايت واه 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 عنايت چئن سالن کان پوء وڏي جاکوڙ ڪري وري مل وڙهڻ شروع ڪئي پر اڃا هوء ويڙهه ڪونه ڇڏي آهي. ابا سائين اعجاز شاهه انعام مون کي ڪونه مليو ڇو؟ ائين نه ڪر نه. سائين جو اسان شيدين تي اسان شيدين جو سائين تي حق آ. هوشيار الله بخش مگسي محمد چانڊيو مل پوئين مقابلو سخت. ملان کي سلام جيڪو موري نواب شاهه کان آيو آ. الله کي ٻني ٻارا گنج ڏنا آهن پرديسي جوان کي مڃبو ملا جو قدر ڪريو ملا مل ڪئي آ. هاء ڙي آمد هڻي سان توکي ڇڏئين ني ڇڏي ٽاري. ٺڪا ڪرائڻ لاء ته ٽي ڏينهن هلي نه. هيڏانهن سائين ننڍڙو فرحان شاهه بس بابا هي صفا هن قسم کاڌو آهي. صبح مان هن ميلي ۾ ماري ويو ته اهي ڀايون هتي ماڻهو ٻه ٻه ڌڪ ڏيندو اچن ڪجهه حياء ڪريو يار هاڻي سائين. ڪل ڪلاڪو پهلوان ٿيا يار غلام نبي ائين ٿوري ٿيندو اهو مناسب عمل ٿوري ٻه ٻه ڌڪ ڏجن ناجائزيون ڪجن پوء ڀلا هاڻي ڳالهه ٻڌ نه تون ته هونئن ئي ڪريل آهين. ۽ مون کي پڙهو ڏيڻ به مناسب ڪونه ٿو لڳي، پر هي اهو مون سان وڙهي ته خبر پئيس ملهه ڪيئن وڙهبي آهي. اهو مون سان وڙهي خبر پئيس ته ملهه ڪيئن وڙهبي آهي. ملهه ڪري ڏيکاري ملهه ڪيئن وڙهبي آهي. ماڻهو جيڪو سو ملهه به ڪري ڏيکاري ۽ اوهان کي جي خوشي هجي تاڙي ناهي ته مزو ناهي جيڪو تاڙي نه وڄائيندو الله ڪندو هٿ ۾ نڦون نڪرنديون. پوء ائين نعرو لڳي نعره حيدري. هڪڙي پاسي پهلوان شاهد لاهوتي ۽ ٻئي پاسي پهلوان غلام نبي شيدي ٻئي ٽاپ جا پهلوان ٻئي زبردست پهلوان. ٻئي زبر سهڻو پهلوان. يا ابا تي ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت هن جوڙي تي 2100 روپيا شايد بل آهي جي شيدي ۾ زور آهي ته پوء تون به ته. الا وڏو آهي الا وڏو آهي هوشيار ٿي مقابلو انتهائي سخت آهي ڏسون ته ڇا ٿو ٿئي واه واه آئون سيدن جو به ٿورائتو آهيان ۽ اهو ئي ۽ اقبال اسان جو تمام سٺو دوست ۽ ڀاء آهي رند مولا سائين کيس سلامت رکي حقيقت هي ته هن ميلي ۾ 20 20 هزار رپيا بل ٿيو آهي 20 20 هزار رپيا بل ٿيو آهي هي ميلو هميشه سخين جو ميلو آهي جي اقبال رند جو پنهنجي ڀاء پرين عنايت الله خاصخيلي تي 1000 رپيا بل آهي واه واه پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان شاهد ملاح ٻئي لاهوتي پهلوان ٻئي خطرناڪ پهلوان ڏسو ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت آهي ٻئي پهلوان هڪ ٻئي کي توڙي ڌڪي رهيا آهن گهاٽو لڳو پهلوان غلام نبي شيدي جي چڙائڻ جي ڪوشش ڪري پيو پهلوان شاهد لاهوتي واه ري شاهد لاهوتي واه واه ري غلام نبي شيدي واه مقابلو انتهائي سخت واه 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 عوام جي دلين ۾ هلچل پيدا ڪرڻ واري جوڙي ۽ انائونسر به دل ۾ هلچل پيدا ڪرڻ وارو ڪيا بات هي ٿوري پنهنجي ڀاء کي رلي ۾ وڙهي واه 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 اهي اڇلائين جهڙو ٽڪ ته اٽي جي ٻوري ڪري پئي. تيسين غلام نبي به ٽي ٽي پا پا ڇڏي ڪونهي. تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زور. هوشيار شيدي، غلام نبي شيدي، شاهد ملاح، مل پهرين مقابلو سخت، ٽن ٽناٽن جو مقابلو آ، مزي وارو مقابلو آ، دلچسپ مقابلو آ، ڪير به ڪيتوڙي ٻيڙي نه ٿو کائي، مل وئي ڏسي پوء وري مون کان به پڇي ڪنهن دسيو. هوشيار، ٽن ٽناٽن جو مقابلو ٻئي جهڙ به جهڙا ملن ٽي وي ۽ يوٽيوب، فيس بڪ، ٽڪ ٽوڪ تي اوهين ڏسندا غلام نبي شيدي، شاهد ملاح جون ملون اوهان ڏٺيون هونديون تمام مايا ناز پهلوانن. مڪلي ٽي وي سڄي مڪلي ٽي وي تي اوهين ڏسندا ٽڪ ٽوڪ تي. هوشيار، زبردست مقابلو، مزي وارو مقابلو، مايا ناز مقابلو، شيدي اٿئي شيدي، غلام نبي، عوام جي دلين تي راڄ ڪندڙ پهلوان، عوام جو رانديگرو پهلوان، غلام نبي شيدي. زبردست مقابلو، مزي وارو مقابلو، ٽن ٽناٽن مقابلو اڳيان ملا به ملا آهي جيڪو پوري سنڌ لتاڙي آيو پوري سنڌ ۾ مقابلا ڪندو آهي ملا شايد ملا نوراني هجي ڀٽ شاهه هجي قلندر هجي ضلعي سنڌ جي ڪنڊ ڪنڊ ۾ مقابلا ڪندو آهي تاڙي تاڙي تاڙي. اهڙا مهربانيون رئيس اقبال رند بلوچ جون جنهن رند برادر منهنجي مٿان 1000 رپيا انعام رکيو آهي وڌو ٿورا ٿو آهيان ۽ ٽي 500 رپيا انعام انهن جي لاء موڪليو آهيان اسان جي انائونسر جي کي پارت آهي اهڙا ڪير برادر هڪ رئيس اقبال رند بلوچ صاحب جن جو 1000 رپيا انعام غلام نبي شيدي مٿاران ۽ سائين علي احمد شاهه جا 500 رپيا سائين 500 پورا ڪر 500 رپيا غلام نبي شيدي مٿان 500 رپيا منهنجي مٿان سائين پيرو شاهه جا واڙي پيرو شاهه وڌا ڪجهه انعام کي سائين شيرو شاهه شيرو شاهه شيرو شاهه جو 500 رپيا انعام غلام نبي شيدي مٿان ۽ 500 انعام منهنجي مٿان. سائين علي امام شاهه جو 500 رپيا انعام رسول رشيدي نديم ملان تي. چانڊيو ٻيو به آهي انعام ڏيو احمد چانڊيي کي. هاڻي پهتو اعجاز شورو. اعجاز شورو پهتو آهي ۽ سائين علي امام کي اپيل آهي ته مون لاء به پئسا موڪلي. هوشيار محمد چانڊيو هيڏا غفور ملاح طالب ملاح روح افزا ڇوري ۾ وزن اڃا آهي ننڍڙو پر پر اڏ پينوس هل اهو اٿئي مڇرن کاڌل وڏو زور پيو هڻي پر رت آهي ڪونه وڃ ابا بس ڇوڪرا بس ڙي بس هل او ادا ٻڌ نه هل پوء هاڻ ڌيء ٿيس يا پٽ ٿيس ڀاڳ وارو آ باقي ڪم ئي نه ٿي ويو. هل ابا کڻوس ته ٿئي ڇڙي پوء هاڻي ڇڙي پوء هاڻي جهڙو ناليء جي تڙ تان نٿو چڙهي سگهي. باقاعده هر سال وانگر هن سال به وڏي ڌوم ڌام سان لڳو پيو آ. ٽن ٽناٽن جو مقابلو ڏسو نديم ملاح ۽ نصرالله شيدي. ۽ باقاعده سڀاڻي آخري ملاکڙو هوندو بلن وارو استاد خدا بخش. ڪڇي هوتو مٺو ڪڇي جو پٽ اڄ سرويان سومرو هوندي توهان دل سان ٻڌي سگهو ٿا سرويان سومرو کي سڀاڻي اسان جو پيارو يار استاد خدا بخش ڪڇي هوندو هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽراٽن مقابلو شيدي هن شيدي ۾ وڏي اسپيڊ آ زبردست مقابلو ڏا نديم ملاح ملاح نديم ملاح. نديم ملاح ۽ نصر الله شيدي. هوشيار شيدي ۽ نديم ملاح ۽ مٺو ٻارڻ ملاکڙي ۾ موجود مٺو ٻارڻ. مٺو ٻارڻ هوشيار شيدي، نصر الله شيدي ۽ ٻئي خانداني پهلوانن، ٻئي مزي وارا پهلوان، هڪڙو علي بخش ملاح جو فرزند آ، ٻيو شير بوار.